اما ہمے شیخ سعدی ہرچ ٹیم بگندے تو کولاں گوشے۔ ہاں۔ اے کجام؟ فقیر ہرچه باشد توانگر بہ مال۔ ہاؤ۔ بہ خواری چو مفلس خورد گوش و مال۔ بلے۔ سخیاں ز اموال و بر می‌خوراں، بخیلاں غم سیم و زر می‌خوراں۔ جی ہو، ہاں۔ ایشی بزاں مانا چی؟ گوشی سخی ز اموال و بر می‌خوراں۔ او وتی مالے ثمرہ و فصلہ وا۔ او۔ و بخیل گما زرے و سہرے گا وا۔ بلے۔ کہ من اے کمو کن تو انگا من سیر و نہ کنو جلدی پدا دے پدا بیت یا۔ بلے، او۔ و بخیل ہرچه باشد توانگر بہ مال۔ او۔ انچیں توانگری بہ بی، دولت داری بہ بی۔ جی او۔ و بخیل ہرچه باشد توانگر بہ مال، بہ خواری چو مفلس خورد گوش و مال۔ بلے۔ آئی وقت پہ خواری و مفلسی گوزی۔ ہاؤ۔ ہاؤ۔ بلے۔ دگہ اما تو دگہ ہوں بدی گوشے، ہاؤ، شیخ سعدی تکبر ہے، ہاؤ۔ تکبر مکن زینہار اے پسر۔ ہاؤ۔ کہ روزی دستش درآیی بسر۔ ہاؤ۔ تکبر ز دانا بود ناپسند۔ ہاؤ۔ غریب آید ایمن از ہوش و مند۔ و تکبر بود عادت جاہلاں۔ ہاؤ۔ و تکبر نیاید ز صاحب دلاں۔ ہاؤ۔ و تکبر عزازیل را خوار و کرد، بہ زندان لعنت گرفتار و کرد۔ ہاؤ۔ تکبر شیطان برباد کو۔ ہاؤ۔ آئی خواری و مفت چینی کت کہ آئی انچیں چینی وجہ کہ آ تکبر دانا ہر ناپسندی۔ جی ہاؤ۔ و تکبر دانا بود ناپسند۔ ہاؤ۔ غریب آید ایمن از ہوش و مند۔ تکبر بود عادت جاہلاں۔ تکبر نیاید ز صاحب دلاں۔ ہاؤ۔ پدا ہمیشی گوشی کہ پنچ کتاب والا گوشی، بزاں کریما ببخشای بر حال ما، ہاؤ۔ ندارم مغیر از تو پریاد رس۔ انو پدا گپا پدا بیار و کئی۔ آئی دیر۔ کریما، ہاؤ۔ کریما ببخشای بر حال ما، ہاؤ۔ کہ ہستم اسیر کمند ہوا۔ 40 سال عمر عزیزت گذشت، و مزاج تو از حال طفلی نگشت۔ ہاؤ۔ 40 سال تی عزت ناکیں تی عمرا گوست، گوشتے ما انگا ننوکی ہوں تنجاری، ما گونڈوئی ہوں۔ ہاؤ، ہاؤ۔ چو مئے وڑا۔ ہاؤ۔